Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. اڙي ڇورا، ڏند ٽيڙي کلي ڇو ٿو؟ نشا چڙهي اٿئي ڇا؟ بابا، جي نه اڄ ڏاڏو مريا ته جيئرو هجي ها ته 16 والن جو بوشڪي جو پٽڪو ٻڌرايانس. اڙي ڇو، ڪهڙو ڏاڏي جو ڪارنامو وڻيو ٿي جو ايڏو وڏو ڊگهو پٽڪو ٿو ٻڌرايانس؟ بابا، مون کي اها ڳالهه سمجهه ۾ نه آئي ته ڏاڏي ڇا سوچي تنهنجو نالو گهوٻاٽو رکيو آ. قسم ڀنگ ڀٽاريء جو، نالا ته مون کي ٻيا کوڙ اچن ٿا، پر جنهن گهوٻاٽو لفظ ٻڌان ٿو ته شرم کان ڪنڌ هيٺ. ماڻهو ٿا چون تون گهوٻاٽي جو پٽ آهين، وري مٿان عشق ٿو ڪرين هن باٽيء سان. جي ڀل ۾ مائيء جا مائٽ چونپلاني ڀڄي پئي اڌ مان، پوء وري ايلفي به مون کي وٺڻي پوندي، ڳنڍي جڏهن سڌو ڪيائين. اڙي چپ ڪر، منهنجو نالو بابي مير صوبدار سعيد رکيو هو. مار پئي انهي ماما لالوء کي، منهنجو نالو گهوٻاٽو رکي ڇڏيائين. باقي عشق فطري عمل آ، انهي ۾ انسان بيوس آ. مون جهڙو بيوس ڇا ڪري سگهندو عشق جي اڳيان بابا؟ ڪهڙيون ٿو ڳالهيون ڪرين ڇورا؟ ها بابا، چئين صحيح ٿو. عشق آهي نانگ، خبر کاڌن کان پڇو. تون ته سڄو کاڌو پيو هئين، پڇان ڪنهن کان؟ بابا، مان به پاوليء جي عشق ۾ صفا چريو ٿي پيو هان. پاوليء کي ڳولڻ لاء نڪتس، ڪمند ۾ هليو ويس، نه لڌي. ڪڻڪ ۾ هليو ويس، نه لڌي. جوئر ۾، ٻاجهريء ۾، ايڏو ڳوليومانس، مون کي پنهنجي پاولي نه لڌي. بابا، ٻڌاء ته پاولي آخر هوندي ته ڪٿي هوندي؟ ان ڪري ته جٿي پاولي هئي تو اتي ڳولهي ئي ڪانه. مان به جهنگ ۾ ڳولڻ ويو هوسانس. اتي به هڪڙو مون کي بشني ٺينگڙو مليو هو. انهي کان مون پڇيو ته ڀلا اها ڪٿي ملندي؟ ان به مون کي صحيح نه ٻڌايو. مون کي به چئي ته پاولي تنهنجي دل ۾ ٿي رهي چريا، جيڪي دلين ۾ رهندا آهن انهن کي ڳولبو ناهي. جيڪو ڏسانس پيو هيڏي اندر به خبر نٿي پئي. اوندهه لڳي پئي آ، لئٽ ڪانهي دل ۾ اندر نه. تنهنجي دل ۾ پاوليء جو پيار ٿو رهي. پاولي ته پاڻ اغوا ٿي وئي آ نه. اڙي ها بابا، اهو عقل ته مون کي آيو ئي ڪونه. اڙي دماغ سڄو انهي ڀنگ سان ڀرجي ويو ٿي. عقل لاء جاء بچي ڪٿي ٿي جو توڏي عقل اچي. نه ٿورو خانو خالي ته جهڪڙي پاسي پر واقعي صحيح. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.